کھمبی لبھ ڳئی ہے، ہک ہے تہاکوں میں ݙکھاواں۔ اے آلی کھمبی ہے بھائی۔ اساں تاں ایندا ناں کھمبی آہدے سے۔ تے تساں کیا آہدے وے کمنٹ تے میکوں ݙسائے۔ تے اساں تاں ایکوں کھمبی آہدے سے۔ تے جݙاں بارشاں تھیندین اوندے بعد اے قدرتی طور تے نکل آندین۔ ایندا بیج کوئی کونی اڳایا ویندا، اے قدرتی طور تے تھیندین۔ تے ایندا سالن بݨایا ویندے۔ تے ایندا سالن ٻہوں لذیذ ہوندے۔ کیا تساں وی کھادا والا ہے؟ کمنٹ تے میکوں لازمی ݙسیسو۔ ایں طریقے نال نظر آندین۔ زمین دے وچ ایں طریقے نال نکل آندین بارشاں توں بعد۔ سواہ کڈھ کے مٹی ہٹا کے نا، سواہ کڈھ کے ایکوں پٹیسوں، کیونکہ ایویں چھکیسوں تاں ایندے ٹوٹ ویسی، تاں واسطے ایکوں تلے تک سواہ کڈھ گھندسے نال نال انگلی نال تے وت ایکوں پٹ گھندسے۔ اے پٹیج ڳئے، ہݨ ایندا منڈھوں نال آ ڳئی ہے۔ اور ایں طریقے نال نکلدی ہے تے ایں طریقے نال لڳدی ہے۔ اے کھمبی آہدن، دیہاتاں دے وچ تاں زیادیاں ہوندین۔ تے اڳے تاں ٻہوں زیادیاں ہن، ہݨ ٻہوں کم نظر آندین۔ تے اڄ ساکوں مل ڳئی ہے۔ فائنلی اساں کھمبی کوں پٹ گھدی سے۔ تے ایندا سائز تاں چھوٹا ہے پیا، باقی ایندے سائز کوں وݙیاں وی ہوندین۔ ساکوں تاں چھوٹی ملی ہے، اتنا سائز ہے ایندا۔ ایندا سالن وی بݨایا ویندے، ایندا سالن ٻہوں لذیذ ہوندے۔